Yeah. حمزوز سكيجي. Yeah. الحياة الضائعة. Yeah. اسمع. Yeah. اسمع اغنيتي وفهم لي حكايتي، يا خطاك جات اليوم من صفحة في الجورنال، قريتها واحد النهار وبانت لي ال normal. تحكي على طفلة تقرا في ال lycée، باباها شوية واعر خطاك يخدم بوليسي، ديما ينصح فيها تولي وين تعفسي، surtout على حوايجيك عرفي واش تلبسي، ويقول لصحباتها تولي وين تقعدو، عالدار jamais تبعدو، عندو الحق خطاك غير هي عندو. امالا الطفلة تسمع لباباها تبع قرايتها والمشاكل خطاها، الناس كي يشوفوها يقولوا الله يبارك، سبحانك يا رب انت هو الخالق. طفلة متربية ما ترجعش لورا، surtout في قرايتها ديما هي الاولى، ودوركا نجحت وصلت terminale، لازم تدي الباكا وما كانش المحال، زيرت روحها ونجحت كي والو، باباها فرح باها وزاد شرالها cadeau، دار حفل كبير وعرض كاع الناس اللي عادوا طريق الخير. هي تاني فرحت حتبدا حياة جديدة، من صغرها وهي تحلم كي تكبر تولي طبيبة، بصح في الجميعة c'est sûr رايحة تحير، طفلة بقات وحدها وما لقات واش دير، حتى صحباتها اللي كانوا معاها راحوا، كل واحد راح في طريق يلقى فيه صلاحو، même باباها ما بقاش خلاص يعسها، طفلة دركة كبيرة والو ما حيقسها، الحكاية حتى لدركة تبانلك شيء عادي، حالة كيما هادي تصرا بزاف في بلادي، بصح نقولك اللي غير هاد الحكاية، تلاقات طفلة مع بنات بزاف عراية، خلي ما نوصفش باش ما تفسدش الغناية، خطاك هاد البنات مش تاع قراية، بنات تاع الزهوة اللهوة والطوايشة، من نوع تاع شوفوني فرحان وراني عايشة، جروا طفلة معاهما بالعاني، حبوا يشوفوها تضيع في حياتها تزيد تعاني، زادوا قالوا لها شوفوا الطفل اللي يناسبك، يحبك ويبدلك جزء من حياتك، ردت عليهم jamais مشيت في حياتي، الولاد اللي كراو معايا ديرتهم كيما خاوتي، بصح هما بكاو ديما عقابها، بكاو ديما وراها حتى نبدلو لها رايها، جابوا لها واحد الطفل من وجهه يبان عاقل، سيدة خطيها مش تاع مشاكل، بصح من داخل شحال كان فاشل، كان تاع شراب العركة والفساد، كان يدير المنكر ويظلم العباد، دخل الحبس شحال من خطرة اللي كان يمسك بيها بوها تاع الطفلة، كان يفتشوه ويلقى عنده الزطلة، ملا هاد الطفل دار هاد الخطة، حب يمشي معاها ويمنكر في بوها، وبعت هاد البنات باه يخدعوها، هي ما فكرتش ماشية بالنية، خطا كان يقولها عندي غير انتيا، وندعي ربي تكون هي مكتوبة ليا، مالا الطفلة زادت طاحت فيها، وقالت من غيرو في الدنيا ما نديها. شفت الحكاية كيفاه دركا تبدلت، كي تسمع تقول القضية راهي تحلت، بصح صنت خطاك هاد الطفل قلبو كان كحل، حب يدير قلبه والطفلة تتبهدل، صح لها من الدار قالها معايا اليوم تجيب النهار، هي فرحتها والمخ تاعها طارت، تلاقات معاه في بلاصة وحدهم، الدنيا خالية واحد ما حيشوفها، طفل هدا لقى l'occasion كي شغل حوتة وحصل في hameçon، بدا يقرب ليها وينظر في شتاكيها، عقلها راح ليها surtout كي زادت ركدتها وغمضت عينيها، زاد شاري يدو وبدا يمس فيها، مع الوقت تاع بالك وتعرف واش دار بيها، هي حست باللي دارت غلطة، كون يمرق باباها تولي في ورطة، مالا قالت انا بكى مع هاد الطفل، خطاك من عنده واي رايحة تحمل، بصح هو عاد خلاص ما يبانش، كي تسكسي الناس يقولوا لها ما كانش، دار واش في راسو روالها عقلها كي الرسم تاع بيكاسو، هي مسكينة ما لقات واش تعمل، مالا راحت لدارو تسكسي عليه وتسأل، خرجت امو قالت لها يا بنتي راح ينحي همو، راح لبلاصة بزاف عليك بعيدة، خطاك راهو يعاني وعنده مرض السيدة، الطفلة هذه كي سمعت la réponse سرعتها في الارض هزتها l'ambulance. راس باباها. مسكينة ما لقى واش يدير، قال للطبا يديروا تحاليل، وبقى غير يستنى ويدعي بالخير. بصح من بعد طاح في الارض، خطاك الطبيب عندها نفس المرض. شفت كيفاه الحكاية دركا فاتك، يشغل الشمعة ضواطة وطفاتة، الحلم فاتة والطفلة شحال بكاتة، حياتها مقصورة بين الايامات، فاقت بالروطارة والوقت كان فات. الوقت كان فات، الوقت كان فات، الوقت كان فات. الدنيا هادي صاحبي راح تحير، الناس ما بقاوش يرضوا لك الخير، يحبوا يشوفوك تعيش ديما دليلة، يقتلوك بالشر ويقولوك ليلة. في الدنيا هادي صاحبي راح تحير، الناس ما بقاوش يرضوا لك الخير، يحبوا يشوفوك تعيش ديما دليلة، يقتلوك بالشر ويقولوك ليلة. الدنيا هادي صاحبي راح تحير، الناس ما بقاوش يرضوا لك الخير، يحبوا يشوفوك تعيش ديما دليلة، يقتلوك بالشر ويقولوك ليلة. في الدنيا هادي صاحبي راح تحير، الناس ما بقاوش يرضوا لك الخير، يحبوا يشوفوك تعيش ديما دليلة، يقتلوك بالشر ويقولوك ليلة.